اهڙا اهڙا ماڻهو وٺي اچ سوڀر، لوس لوس ماڻهو نه وٺي اچ. نه مان جڏهن چيو آ ته ڇا ٿو جيئي عمران، ڇا ڪندو عمران؟ پوء ڪڏهن سڀ چئو ڏين کي، پڇي ڏين کي. ڪم ڪن پيا نه. چون نه. عمران خان زنده باد. بس. هل هل پوء. هل ڇا؟ تو زوري قبضو ڪندو ڇا؟ عمران خان ڇا ڪيو؟ گهڻا ٻڌبا. عمران خان، عمران خان ڇا ڪيو؟ ڪو هن ڳالهه عمران خان ڪهڙو ڏوهه ڪيو آهي ڇا توهان؟ ماڻهو وري عمران خان ها هو وزير اعظم آهي ملڪ جو. ڇا ڪرندو؟ صحيح ڪري ٿو. تان داٻا وارو وقت گذري ويو هاڻي. غريبن جي گهر نه ٻوڙيو. لڳا لڳا نعرو لڳا. جي عمران خان، جي جي عمران خان، عمران خان، جي عمران خان، عمران خان زنده باد، عمران خان زنده باد، زنده باد، عمران خان زنده باد، پارٽي مرده باد. هل پارٽي مرده باد، مرده باد. ٺيڪ آ هلو. ماڻهن جي گهر ٻڏي تباهه ٿي خدا جي قهر مان اسان لوسي آهيون توهان مڙس ماڻهو آهيو. هلو بس هلو. ماڻهن جي گهر ٻوڙي ڇڏيو، ماڻهن جي گهر ۾ چور. تون منا ٻڌ ڳالهه ته ٻڌ. ماڻهو غريب ماڻهو ته پگهر نٿو، نه بجلي آ نه پاڻي آ، خدا جو مار پيو آ. عمران خان زنده باد. ڪير چيو ته ڪي چيو ته ماڻهن جا ماڻهو آئون ويٺو آهيان عمران خان ۾ طاقت آهي اچي. دوستن جا ڳالهايو مون سان گڏ. ڳالهيون ٿا ڏين. ڪري غريبن جي گهر ۾ پاڻي ڇڏي ڏيو. ڇا لڳي ٿو عمران خان جا ماڻهو ڇو چوندا ته لوسي آهيون. مال کائي ويا، ڪا هتي جنريٽر ڪونهي، ڪا هتي جيڪا مشينري ڪونهي، ڪا گاڏي ڪونهي، ڳالهيون بند، هر شيء بند، ڌوڙ ڇائي، ٽول ڪميٽي ۾ پاڻي ڀريو پيو آهي، هنن جي پنهنجي گهر ۾ پاڻي ڀريو پيو آهي، هو ڪڍڻ جي لاء هنن جيل ۾ وڃو، گهرن جا پاڻي ڪٿان ڪڍندا؟ هٿ ڪڙيون لڳل وڃ. وري اسان چيون ٿا ماٺ ڀلي آ، ماٺ ڀلي آ، ماٺ ڀلي آ، باقي جيڪو هتي آهي، وري اسان کي گاريون ٿا ڏين اسان جي احتجاج ۾، اسان کي گاريون ٿا ڏين، اسان ڪهڙو ظلم ڪيو آ، ڪهڙو ڏوهه ڪيو آ هن قومي عوام؟ عمران خان زنده باد. ڪهڙو ڏوهه ڪيو آ هنن؟ زنده باد. 25 سال.